تیݙے وی شاگرد ہیں اساں۔ ہائے، منت استاد۔ توں ساݙا استاد ہے۔ بھاویں اساں جتنے ہونڈے مونڈے کڈھوا گھندا، توں استاد ہے۔ من ڳئی اڄ، من ڳئی۔ اڄ من ڳئی۔ بالکل۔ اے پہلے پہلے ہݨ میں فنی کنٹینٹ جلائے، ولاگ بݨائے، اے صرف میں تیݙے نال بݨیندا رہیاں، تھوڑا میݙے وی یعنی کہ کانفیڈنس آئے تاں میں ولا یعنی کہ اپݨا سٹارٹ کیتا ہے۔ تیں کیوں چھوڑی؟ پہلے میکوں اپݨا ݙس۔ میں ٹک ٹاک تاں چھوڑی ہے کہ جیڑھے میݙے نال کم کریندے ہن، او میکوں چھوہر ہک دی شادی تھئی، او لڳا ڳئے۔ ہک میݙے نال ٻیا کم کریندے، او سعودیہ لڳا ڳئے۔ ٹھیک ہے۔ تاں او ہݨ میݙے نال کوئی بݨاوݨ والا کونی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہیوے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جیویں کہ تساں میکوں ڄاݨدے ہیوے، زوار محسن۔ تاں بالکل بھائی جان، اپݨی دکان دے اُتے آئے کھڑے ہیں، بیک سائیڈ دے اُتے سامݨے دکان تے اساں۔ تاں بھائی، میکوں لڳدے محبتاں ٻہوں گھٹا سٹیاں وے۔ ولاگ تاں میں آپوں ڄاݨوں، چنڳے چنڳے بݨیناں، تہاݙے کول جیڑھے جیڑھے ولاگ ہوندن لازمی سٹیناں۔ تاں بھائی، جنہاں بھراواں اچھا جلیبی والا 2 سبسکرائب نہیں کیتا، اوکوں سبسکرائب کر گھنو۔ جلیبی والا جیڑھا ہے، اوندے تے تہاکوں فیس بک تے اوکوں فالو کر گھنو، ٹک ٹاک تے جلیبی والا او فالو کر گھنو۔ جتنے دوست احباب ہیوے، اللہ تہاکوں ہسدا وسدا رکھے، آباد رکھے، خوش رہو۔ تاں بھائی، بیڈ نیوز اے ہے کہ موبائل اڄ جیڑھا اینڈرائیڈ ہے، جیندا آئی فون محتاج ہے میݙا۔ اے سامݨے والا موبائل بھائی، اے بالکل بھائی جان چلدی جھا دے اُتے نا مسما ڳئے۔ ایویں بلب مسمدا ہے تے ایویں مسما ڳئے۔ لیکن ہݨ اے ڳئے دکان دے اُتے، تاں اوں آکھے بھائی جان، ایندے نال ظلم نہ کر، ٻیا موبائل گھن۔ اوں آکھے ایندے نال ٻہوں تھی ڳئی ہے، تے ست اٹھ دفعہ پینل پوا چکے ہیں۔ سب توں زیادہ میں آہدا ایندا پینل مہنگا ہے، 7500 روپے دا ایندا پینل پوندا ہے۔ اوں آکھے بھائی جان، اتنے پیسے بھرینے، ایندے کول ٻئے نال ایہو پیسے رلا کے نواں چا گھن۔ میں نے کوئی نواں موبائل گھنے، ایں موبائل اونویں ایندا قصور نہیں، 5 سال چلدا کھڑا ہے، 5 سال۔ تاں وینے آں موبائل شوبائل گھنے آں، لیکن دل تاں نہیں آہدا پیسے لاوݨ تے۔ جتنے حالات تنگ ہوون، اتنے ہی کہیں ویلے کہیں ازمائش یا بندہ مصیبت ہی پھس ویندے۔ ہݨ 100 واری سوچیندے ہیں، کال ہی آندی ہے ایندے اُتے، یس نہیں تھیندی۔ مسما آیا موبائل ہے، اوں آکھے بھائی جان، ایکوں اݙا سٹ بس۔ اوں آکھے اگر اللہ پھراوی، تاں اوں آکھے ایندا نا پینل گھنے تے ایکوں ویچ چھوڑے۔ میں آکھیا چلو اچھا کجھ کرینے آں۔ تے بھائی اڄ تک موسمی اپڈیٹ اے ݙینے ہیں۔ فجر نال ایݙا موسم سوہݨا بݨے کہ مری ناران کاغان والا موسم ہے، اتنی ٹھڈی ہوا آئی۔ اتھوں پہلے بدل اٹھے، ولا ایویں بدل ڳئے، ولا اتھوں ولا ایویں واپسی ہک واری ولا ہے۔ اتنا سوہݨا موسم بݨا کہ تہاݙی سوچ ہے، اگر تساں سارے کروڑ دے جتنے دوست احباب ہو تے ایں ڳالھ کوں کمنٹ ہی لازمی ݙسائے کہ بھئی کتنا سوہݨا موسم اڄ بݨے فجر نال۔ لیکن ہݨ اے سامݨے ݙیکھ سڳدے پسینہ تہاݙے سامݨے۔ تاں اڄ محرم دی میکوں لڳدا ہے اڄ چند نظر آ ویسی، اڄ پہلی ہوسی۔ تاں کل توں انشاءاللہ محرم سٹارٹ تھی ویسی۔ تاں تہاکوں سارے ولاگ انشاءاللہ ݙکھیسوں راہندے، جتھاں ویندے پئے ہوسوں او ولاگ تہاکوں سارا ݙکھیسوں راہندے۔ لیکن جتنے دوست احباب محبتاں ونڈیاں کرو، میݙا بھرا محنت کریندے پئے۔ سبسکرائب کرو، فالو کرو، کمنٹ کرو، شیئر کرو، لائک کرو۔ تہاݙیاں مہربانیاں ہوسن بھائی۔ تہاکوں اللہ پاک ہسدا وسدا رکھے، ہمیشہ خوش رہو۔ تاں وینے ہیں، ݙوجھی واری ولا ݙسیندا پیاں کہ موبائل گھندے ہیں۔ وینے اگر اتھاں ولاگ بݨا سی تاں او ولاگ دے وچ لازمی پیسوں آئیں کے ݙکھے۔ اے بھائی، فادی ولاگر ساݙے کول آیا ٻیٹھا ہے۔ اے ولاگ چھوڑ ݙتے، ایندے کول پچھدے ہیں کیوں چھوڑے نے، ہݨ فنی ویڈیو بݨیندے۔ ہاں بھائی، کیا حال ہے فادی صاحب؟ ٹھیک، توں سݨا۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا کرم ہے۔ اچھا، اے ݙسو، تساں ہݨ فنی بݨیندے کھڑے ویڈیو، لیکن ہݨ محرم میں چھوڑ ݙیوائے۔ تے لیکن محرم دا احترام لازمی ہے۔ تے اے ویڈیو جیڑھی ہݨ توں ولاگ چھوڑن یا کیوں چھوڑن؟ لوگ صحیح ختم کیتن کہ ولاگ عوام ݙیکھے تے لائک نہیں کریندی۔ اچھا۔ تیرے سامݨے توں ہی بݨائی ودے۔ تیکوں پتہ ٹک ٹاک دے تے فیس بک تے تیرے صحیح ویندے پن ماشاءاللہ، تے ٹک ٹاک دا کو تھوڑا۔ ٹک ٹاک میں بݨاوݨ چھوڑ ڳیا۔ تیں کیوں چھوڑی؟ پہلے میکوں اپݨا ݙس۔ میں ٹک ٹاک تاں چھوڑی ہے کہ جیڑھے میݙے نال کم کریندے ہن، او میکوں چھوہر ہک دی شادی تھئی، او لڳا ڳئے۔ ہک میݙے نال ٻیا کم کریندے، او سعودیہ لڳا ڳئے۔ ٹھیک ہے۔ تاں او ہݨ میݙے نال کوئی بݨاوݨ والا کونی۔ اصل بندے اصل ہی تیرے نالوں ہٹ ڳئے۔ ہاں، او کیا کرݨا، انہاں روزی روٹی تاں کرݨی ہے۔ بالکل، روزی روٹی ہر جا کرݨی ہے، تاں ہݨ روزی روٹی کوں لڳا ودا ہے۔ توں بالکل، یعنی کہ توں ہٹا کر۔ ہاں۔ توں اپݨا کم جاری رکھ۔ جاری رکھی ودا ہے۔ ٹھیک ہے نا؟ تے اسیں بھائی کوں حالے فنی ولاگ یعنی کہ سٹارٹ کیتی، پہن لڳی دا ہے، یعنی آن مار لڳ ویسوں۔ اچھا۔ ہاں۔ لیکن نہ تو فنی ولاگ دے مطابق جیڑھے تلوں ساؤنڈ انہاں او پورے پورے نہ لیندا۔ یار اصل ہی میں نا جیڑھے اپݨے فنی ویڈیو تے لینا نا تلوں او جیڑھے ہن، او میں کہنے کاپی کر کے لینا۔ یار بھاویں کاپی کر کے لا تے بھاویں جو کجھ کر کے لا، لیکن ونڄ کے نو کاپی رائٹ لکھ کے نا اوندے اتے ونڄ کے یوٹیوب دے اتے اتھاں ونڄ کے آکھ نو copy right sound, funny sound تیکوں ݙے ݙیندن۔ او ولا تیرے حساب کتاب نال تلوں اوں مطابق لا۔ پر میں ہݨ ایویں کرینا۔ میں پہلے او کریندا رہیا، جنہاں لوکاں دی فنیاں ݙیکھ کے تساں بݨیندا رہیا۔ ہاں۔ ہݨ میں اے ہٹا ݙتا ہے۔ ہݨ فنی اپݨی بݨیندوں، جیڑھی ہوسی اپݨے ذہنی سوچ کے تے او بݨیندوں۔ تے بقایا گڈ آپشن دا ہے جیڑھا اے ݙتا نا، ہاں۔ یوٹیوب والا۔ ہاں، تے توں اوندے تے ونڄ نا، اڄ کل جیڑھے وی لوک ڈاؤن لوڈ کریندے ہن، کم کریندے پن نا، او ویندے ہن ونڄ کے یوٹیوب دے اتے یا او چیٹ جی پی ٹی ہے کہ کیڑھی ہے، اوندے تے ونڄ کے ہر شے ونڄ کے پچھدے ہن۔ میں ہݨ ایویں کرے نا، ٹھیک ہے نا، موبائل چینج کرنے ہیں۔ ٹھیک ہے۔ اڳے کیڑھا رکھی پئے؟ اڳے میرے کول 11 ہے۔ 11 پرو میکس؟ ہاں نا، 11 ہے، خالی 11 ہے۔ کلا 11؟ ہاں۔ او چوکھے دا گھدا؟ او میں 42 دا گھدا، 2000 دا چارجر ہے تے 40 دا۔ اچھا۔ ہاں۔ اوکوں ویچینے ہیں۔ ہاں۔ او تو اللہ پاک وے ݙیندا پیسے والا۔ چلو، اللہ پاک دا کرم کرے، اللہ پاک تیکوں زیادہ ݙے۔ آمین، آمین۔ ہاں، ٹینشن نہیں گھننی، تو جیڑھے گھبرا ویندے نا، لائک نہیں آندے۔ توں کیا آکھݨا چاہسیں رہیا؟ ارے، اے، توں ݙس، توں ٹک ٹاک بݨیندے۔ اے ݙس، جیڑھے بندے کوں لائک نہ ملے، او کیا چھوڑ ونڄے؟ نہ، نہ چھوڑے، محنت کیتی رکھے۔ ہیں؟ اگر اے آکھے نا بھئی میں ہکی ݙیہاڑ دے وچ میکوں لائک تے ملین تے ایں نہیں ہوندا کاتا۔ ایویں نہیں ہوندا، محنت کرݨی پوندی ہے۔ ایویں نہیں؟ جی ہاں۔ زور لاوݨا پوندے۔ اساں نے ہک محنت کیتی ہے تے اڄ اپݨی گݙی سیڑھی گھدی بیٹھے ہیں۔ اے بھئی سیڑھی گݙی فادی ڈون گھدی ہے۔ کیڑھی محنت کیتی ہے؟ کیڑھی روزی روٹی کرے؟ روزی روٹی اساں کیتی ہے، ٻالاں کوں پڑھائے، ٹیچر بݨے ہیں۔ او ٹیچر ہے توں؟ ہاں۔ بہت اچھے ہوئے۔ لڳدا کنوں؟ میں پتہ نہیں لڳدا کنوں۔ ہزار ہزار روپے کٹھا کر کے تے اساں عید دے پیسے جوڑے۔ کتنے سال چ اے گݙی بھئی تیں گھدی ہے؟ اے میکوں پورا ہک سال لڳا ہے، ہک سال کول اتے لڳا ہے۔ ٹھیک ہے، تے میں اگر تے ہزار ہزار ہی رکھا ہوئے تو سال بعد کتنے پیسے بݨدے؟ میں ہزار ہزار نہیں رکھا، تھوڑے رکھے۔ ہاں۔ ٹھیک ہے، میرے کول 1.5 لاکھ روپیہ ہے۔ 1.5 لاکھ روپیہ تے ہے، بقایا میرے والا گھر ہے نا، میں نال کمپرومائز کر کے تے میکوں گݙی نہ آئی۔ اے ہک 70 دی آندی پئی، چوکھا کمپرومائز کیتا نے۔ ہک 30 میرا آئی تے بقایا اتوں نہ آئی۔ 50,000 ݙتا نے؟ ہاں، او نہ آئی۔ اچھا۔ ہاں، ولا میں پڑھائی نہیں کرنا پینا انہاں دی۔ اچھا۔ انہاں والا میں بنا دی ہے۔ پڑھائی انہاں دی ہے۔ کیا توں داد ݙیوݨا چاہسیں؟ پتہ نہیں ہݨ او تاں۔ توں داد تاں ݙے اوکوں بھئی یار، او اپݨی محنت تے گݙی کیتی ہے۔ محنت کیتی ہوسی تاں موٹر سائیکل تھئی ہے۔ ہاں؟ تاں موٹر سائیکل تھئی، ایویں کیویں تھی سی موٹر؟ ایویں کون گھن سڳدا؟ توں ݙس نا۔ ہاں، محنت تو کیتی ہوسی تاں۔ آدھا جو ٻیٹھے ہݨ۔ محنت کیتی ہے، تیرے وی شاگرد ہیں اساں۔ بس۔ ہائے، منت استاد۔ ٹھیک ہے نا؟ تیرے وی اساں شاگرد ہیں، باقاعدہ تساں ݙیکھ سڳدے ہو پچھوں ویڈیو دے وچ۔ فنی کلپ۔ ہمارا کام کر تو میرا۔ اچھا۔ اساں، توں ساݙا استاد ہے۔ ہاں، میں اساں جتنے ہونڈے مونڈے کڈھوا کے توں استاد ہے۔ من ڳئی اڄ، من ڳئی۔ اڄ من ڳئی۔ بالکل۔ اے پہلے پہلے میں، ہݨ میں فنی کنٹینٹ جلائے، ولاگ بݨائے۔ اے صرف میں تیرے نال بݨیندا رہیاں۔ تھوڑا میݙے وچ یعنی کہ کانفیڈنس آئے تاں میں ولا یعنی کہ اپݨا سٹارٹ کیتا ہے۔ بالکل، میݙے نال او بݨیندا ہئی نا او لک، تاں میں اوندے کول سکھدا ہم نا، لیکن او کم اے چھوڑ ڳئے، لیکن میں اے کم جاری رکھا، میں کم سے کم اڄ 2.5، 3 سال تھیوݨ والے۔ ٹھیک، او تاں میں او لک چاہندا ادو، ادو بندہ کرائے تے ہن بھئی سݨا کہ او دکان بݨیندا پیا اوندی۔ او زندگی چ اوندے پیو ماں اوندی کھٹی نہیں کھادی تے او کیا کھواوݨا ہے؟ اے نہیں، نہیں، اوندی اے تاں میں نہ تاں پیو غلط ہے تاں ٹھیک، لیکن نہ، او اے کامیاب کاروبار ہی کونی۔ یار، تھاکوں لڳدا ہے کامیاب تھی نہیں وار کاروبار دے۔ اچھا۔ ہاں۔ چلو، اللہ کرے تھی، اساں دے اللہ کرے تھی ونڄے۔ نہیں، فائنلی تھے ولاگ دا اینڈ کریندے پئے۔ ولاگ تھوڑا لیٹ بݨائے سے کیونکہ کم ہی میں مصروف ہاں، میں ہݨ وی کم توں ولا وینا۔ تے اڳاں ہی میں مجلس تے ونڄݨا ہی، ایں وجہ توں میں لیٹ بݨیندا پیاں۔ اگر ساݙا ولاگ تیکوں چنڳا لڳا ہووے، لائک کرے، شیئر کرے، کمنٹ کرے۔ تے انشاءاللہ ملدے ہیں کل نویں ولاگ دے نال۔